ሰላም ኩብራ ተኸታተልቲ ኤማትዩብ ንሎሚ ቀዳም 19 መስከረም ዝተዳለወ ጸብጻብ ስፖርት እንሆ ምክትታልኩም ብኽብሪ ዕድም ሊባኖሳዊ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ሙሐመድ ዓጣዊ ብበራር ጥይት ርእሱ ተሃሪሙ ከም ዝሞተ ተሓቢሩ ብ21 ነሓሰ ሓደ ኣባል ምጥፋት ሓዊ ሊባኖስ ኣብ ከተማ ቤይሩት ዘጋጠመ ምፍንጃር ከጥፍእ ኣብ ዝሰርሓሉ ዝነበረ እዋን ሂወቱ ምስ ሓለፈ ኣብ እዋን ስነ ስርዓት ቀብሮ ንኽብሩ ተባሂሉ ካብ ዝተተኮሰ ጠያይትያ ንዓጡ ወጊኣቶም ኣብ ማእከላይ ምብራቕ ኣብ እዋን መርዓን ሞትን ጠያይት ምትኳስ ንቡር ኮይኑ ብዙሕ ግዜ ዘይተሓስቡ ሓደጋታትን ሞትን ከስዕብ ጸኒሕ እዩ እዚ ወዲ 32 ዓመት ኣከፋፋሊ እታ ጥይት ንሸክና ርእሱ በሲዓ ንውሽጢ ርእሱ ብዙሕ መድመይቲ ኬስ ዓበት ንከላ ቁልጡፍ ሕክምናዊ ሓገዝ ረኺቡ ኣብ ድሓን ኩነታት ከም ዝፀንሐ እኳ እንተተሓበረ ኣብ መወዳእታ ግን ብሂወት ክሰርር ኣይከኣለን ሰለስተ ግዜ ንሃገራዊት ጋንታ ሊባኖስ ዝወክል ዓጡዊ ምስ ኣካሃ ኣህሊ ኣለይ ዝተባህለት ናይ ሃገሩ ጋንታ ንነዊሕ ዓመታት ዝተፃወተ ኮይኑ ንሞቱ ኣመልኪታ እዛ ክለብ ምስ ብዙሕ ሓዘንን ቃንዛን ምምሕዳር ክለብና ውሉዳ ብምኽሳራ ኣብ ከቢድ ሓዘን ትርከብ ጥርዚ ብቕዓቱ ሰለስተ ዓበይቲ ዋናጮኽ ንዓትር ሓጊዝና እዩ ንስድሩ ጥራሕ ዘይኮነ ንኣ ኣንሰር እውን ዓብ ክሳራ እዩ ኣብ ልቢ ኩሉና ድማ ዘይሃስስ ዝኽሪ ክህልዎ እዩ ክትብል እውን ወግዓዊ መግለፂ ኣውፅ ኣላ ድሕሪ ዝሕዝን ፍጻመ ሓያሉ ደገፍቲ ኣብ ኣፍ ደገት ዝዓረፈሉ ሆስፒታል ኣብ እዋን መርዓን ሞትን ዝትኮስ ጠያይት ደው ክብል ዝፅውዕ ሰለማዊ ሰልፊ እውን ኣካይዶም ኣለዉ ብቕትለት ዓጡዊ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወ ጥርጡር የለን ስድራ ቤቱ ድማ ደቂቕ መርመራ ክግበር ይጠርዑ ኣለዉ ዕድጊ ተፃወቲ ልእምቲ ኮይና ዝፀንሐት ሊቨርፑል ትማል ዓርቢ ንሓደ ካብ ሱሙያት ኣካፈልቲ ዓለምና ቲያጎ ኣልካንታራ 25 ሚልዮን ፓውንድ ሂባ ድሕሪ ምዕዳጋ 41 ሚልዮን ፓውንድ ዝወደአ መስርሕ ምስስጋር ኣጥቃዓይ ዲያጎ ጆታ ካብ ወልቭስ ከም ዝፈፀመት እውን ተሓቢሩ ምስ ባየር ሙኒክ ብሉፅ ናይ ፀወታ ግዜ ዘሕለፈን ኣብ ቀረባ እዋን ፅዋእ ቻምፒንስ ሊግ ዘለዓለን ቲያጎ ንመስመር ምክፋል እዛ ቻምፒዮን ፕሪምየር ሊግ ዝኾነት ክለብ ድርዒ ከም ዝኾኑ እምነት ኣሎ ፅባሕ ኣንጻር ቸልሲ ኣብ ዝህሉ ናይ ፕሪምየር ሊግ ግጥም ክስለፍ ተኽእሎ ከም ዘለውን ይግለጽ ፖርቱጋላዊ ጆታ ብወገኑ ከም መሐለውታ ብሉፃት ኣጥቃዕቲ ሙሓመድ ሳላሕ ሮበርት ፊርሚኒዮን ሳድዮ ማነን ተሓሲቡ ዘሎ ሊቨርፑል ንፈጣን ሴኔጋላዊ ኣጥቃዓይ እስማዒል ኣሳር ምስስጋር ከም ቀዳምነት ሰሪዓቶ እኳ እንተፀንሐት ዋትፎርድ ብትሕቲ 50 ሚልዮን ፓውንድ ከምዘይትለቆ ስለዘፍለጠት እያ ናብዚ ምስ ኣካየድ ተወልቭስ ከምዘይተቃርቡ ዝንገረሉ ወዲ 23 ዓመት ኣጥቃዓይ ዛዝያ ጆታ ኣብ ስቴድየም ኣንፊልድ ንሓሙሽተ ዓመታት ክፀኒሑ ተሰማሚዑ ዘሎ ብካልእ መንገዲ ሊቨርፑል ንወዲ 18 ዓመት ተኸላኸላይ ኪጃና ብ13 ሚልዮን ፓውንድ ናብ ወልቭስ ኣፋንያቶም ኣብዛኣተዎ ተውዕል ወልቭስ ንቐጻሊ ናብ ዝኾነት ክለብ ክሸጦ ምስ ትውስን 15 ሚእታዊት ካብ ትረኽበሉ ኣታዊ ክትከፍላ እውን ተሰማሚዓ ኣላ ንጀርዳን ሻኪሪ ማርኮ ግሮጅች ሃሪ ዊልሰን ሪሃን ብሮውስተርን ካብ መሳርዑ ከኣሊ ዝሸባሸብ ዘሎ ኣሰልጣን የርገን ክሎብ ኣብ ራዳር ባርሴሎና ኣትዩ ዘሎ ጂኒዋን ያልደም ግን ከምዘይለቆ ኣፍሊጡ እዩ እዚ ጀርመናዊ ዓላሚ ብፍላይ ኣብ ቦታ ምክፋል ዝትለፉ 8 ብሉፃት ተፃወቱ ሓያል ተወዳዳርነት ከም ዝፅበዮምን ንኩሎም ክሕጉስ ከምዘይክእልን ግን ጠቒሱሎ ንሱ ንነብሲ ወክፍ ተፃዋታይ ክሕጉስ ኣይክእልኒ ብዛዕባ እዚ ዝሰግኣሉውን የብለይን ኣብ ዝበዝሕ ኣጋጣሚታት ልዕሊ 3 ተፃወቲ ከሰልፍ ከምዘይክእል ርዱ እዩ እንተኾነ ግን ምስዝህልወና ፀዕቂ መደባት ፀወታ በብእብረ ነሰልፈሎም ኣጋጣሚ ክንፈጥር ኢና ክብል ዩ ድማ ተዛሪቡ ኣሰልጣን ሃገራዊት ጋንታ እንግሊዝ ጋርስ ሳውስ ጌትን ዓላም ማን ዩናይትድ ኦሎጉናር ሶልሼርን ብጉዳይ መንእሰይ ኣጥቃዓይ ሜሰን ግሪንውድ ኣብ ምትፍናን ኣትዮም ግሪንውድን ኣካፋል ማን ሲቲ ፊል ፎደንን እንግሊዝ ኣንጻር ሃገራዊት ጋንታ ኣይስላንድ ድሕሪ ዘካየዶ ትግጥም ንሕግታት ሃገራዊት ጋንታኦምን ለበዳ ኮሮና ቫይረስ ንምክልኻል ንዝውሃብ መምርሒ ትካላት ጥዕናን መንግስትን ጥዒሶም ክልተ ደቂ ኣንስትዮ ኣብቲ ዕሪፎምሉ ዝነበሩ ሆቴል ከም ዘእተውን መዛረቢ ማዕክናት ዜና ብምዃን ብቐጥታ ካብ ሃገራዊት ጋንታኦም ከም ዝተባረሩን ይዝከር ሶልሼር ድማ ትማሊ ማንቸስተር ዩናይትድ ነዚ ወዲ 18 ዓመት ተስፉ ኣጥቃዓያ ብኣተሓሳስባን ምቕዓትን ካብ ዘለዎ ንላዕሊ ክሳብ ዝዓቢ ንዝተወሰኑ እዋን ሃገራዊት ጋንታ እንግሊዝ ከይተሓርዮ ምሕፅንታ ከም ዘቕረበት ብኣንጻሩ ግን ዋላ እኳ በደል እንተፈፀመ እዚ ሃገራዊት ጋንታ ንነቐፌታ ከም ዘቃልዑ ተወቒሱ እዩ ሳውስ ጌት ብዛዕባ ምርጫ ግሪንውድ ከምቲ ዝድለ ምስኡ ርክብ ከምዘይካየደ ዝሓበረ ሶልሼር ኣካየድቲ ሃገራዊት ጋንታ እንግሊዝ ኣብ ምርጫ መንእስያ ተፃወቲ ኣቐዲሞም እንታይ የርብሖምን እንታይ ይጎድኦምን ክሓስቡ ከም ዝግባእ እውን ርእቱ ሂብ እዩ
بندري ربحت تسعو توم قدام نت كم زهبو زغلت اف فدريشن كعو سجر انجليز دما مانشستر يونايتد سول شيرن جرين وود حاد خاب تمرت تسعو تخمز خونة اقديمو مستحبرم زخونة تقاومو خمزي اسمعو قبرة ملسيه بو معلوم ساوز جيت اب تسعو توم زلوم دقف نخر ايو ابال زا كلب هاري ماوير اب غريخ ناي بيت فردي قداي انكلو كمرت موسانو دحار قبرنيا خوينو سلسترخ بقن كاليو مقدارو بمتكاسون اب لعلا ابالاتهم كل قزي دقف كم زقبرو ملي سلو كاي مانشستر سيتي سيرجيو اغويرو دحرز غبورو ناي بركمت بحتي نزغط الكلت اوارح كابس اوتا قل خمس خل اسلطاني بيب غوارديولا انصيرم ز ارجنتيناوي قومون اون امنو بركملس نبينو تنصيلو لمن يكايد كوانتلو اتزحلف ور حسنه زغات ام مهرمتي كيدوكسو سلاز سغاغن نزتوسن وان اغول غلوت خمسه يرخبوي غوارديولا افليتوم زحلف اوتي 23 شوتوتات ن سيتي زبركتلا اغويرو مهرمتي ابزغوت ام وان بولطف كحاوي كان شجر يفلات مسموسخ عدمدما سيتي متكاتو تناد مهلاو بسفيح نغرص انيهم غابرييل كيسوس قيارو خوينو كسلف صنح مخانو زفلت كوينو مسرح مسزغار كوخوب تصاطاي عالمنا ليونال ميسي زفشلا سيتي جن ناطقعي انتر ميلان لاوتارو مارتينيز بقدامنت ابرادارا اتياتو خمزلا يحبر دحر صباح سوني 21 المسكرم انصار وولفز قداميت ناي بريمير ليج صوتا اخته كايت شباشب زلا سيتي امسمر مكل خلاون ني امريك لابورت كمزي تسلفو غوارديولا انصيرلوم ز فرنساو تخلخلاين ريال مهارزن بكورونا فايروس دحر ملكافوم توشبوم كمصنحي ذكر لابورت تمال حاوي نابل مدكوانت تملسه مولو بمولو دلو كمزي يلس لزغلص جن حدش ابال ناتان اكه نايمسلاف عدل كركبي زبل جمتالوم انت مهارزن قدم ربعته معالتي ناب صوتا سلس تملسه دلو والوم لايكن فتكعاي فران توروسون اب قطم نفلم اوان ماليا مان سيتي لبي سخر اي تثبيتي كبر توتنهام نعد قايداني انجس كتسغاغر زلوا تخلو بادو ميتاو تخبل اسلطان ساوس هامتن رالف حسن هوتل غليصوم اذن كلتا كلبات صباح سنبت اب سنتيمير ستاديوم كرخباين اب عباي كلب كلو زخل غد دروت مخانو كامنو زفتن زلوا حسن هوتل دما نعداغا زي ورد ابال مخانو ابريوم از اوستريا واسلطاني بانا زوهابو كبري يفلطيوم مس ليفربول زحلفو غزين اب نفس وقف سومون كسلفلا زخل غانتان فليو زي سوط ايكونن ابزا كلب زن صبارقو بقات تصاويت هاغراويت غانتان انجليز كركب انتخيلو نوو زمؤمو بوتا ابي مخانو نصور سئل رخيبلو يلو بمتبعد مايو نصاوعت هوزي مورينو تصمام اذن قهب زدفافو زلو انجز زحالف وقتي 20 كلتن ناي بريمير ليج شوتوتات بمقصار نجيمي فاردي تختيلو مس ابو ميان كار اي زبلت امزغابي كسم مبقوا ايرسان نغارز بيل كابريال مدريد بلقاح زفرم مورينو اتقاي كوسخ ابعداغا خمزلو يفلت مورينو نتي كاب غزينا بغزي بقعاتو ندان قلقلو زمت زلو اكافال دل علي كاليو باغلوني بال اذن انجليزاوي أربع عامتات بتوتنهام 100 مليون باوند خشنن نصرحو خينو ابزي غزي جن دليتم زركب بتحط متن غنزب كشيت زلعله تخلو لو باريس سانت جيرمينن انتر ميلانن كا اتنخوناتاتو زكتا تلازلو اقلبات مخاني نغلط در بوندسليغا جيرمان عام 2020-2021 حدن كبروسن قداماي صوتا بزخونه غفيح عوت تمال مغارجو قنتيطو زحلف وقتي نبوندسليغا جيرمان كابن تشامبيونز ليغن زتعوتتلو بايرن مونيخ اب ستاديوم اليانز ارينا نحانت كام مقناقنتا كلبات شالكيا انغيدا سيرجي غنابري هاتريك اب سر حالو دما ليون غورزكا روبرت لواندوفسكي توماس مولر ب 44.7 مليون باوند كامان سي تتعديغو قداماي صوتو انصار ناي قدم كلوب زكايده ليروي سانن زناس امزغاب خونز بقعة ودع 17 عامت تسعاتي تشيلسي نبر جامال موسيالان بزوغ صورون شوتو تاتيا بقفيح شومون تباروخ عود كيلام أسلت أن هانس فليك مزنة معلام زعرموش جيرمان كاب زحز ندحروت عسران كلتن قطمات مولو نتبي وسيد لوم اللوم بانس أرو شالك دحر 17 تقري أبزكيرتم شوعات قطمات نخل لوم رئيسة أدنينات لوم اللام حصرت زيناتات مسغار برازيلاو ناي كنفتا خلاخلاي اليكس تيليس نا مانشستر يونايتد كتصمبر ولقاو سمع كم زكايده حيالو صبصبات يحبر لو كلوب بورتو كن بزعباز غداي مس يونايتد جينا خمزي تردادات يحبر بوتو خو حس مسلو كاشاو ابو ددر كم زاتو زنغورلو زود 27 عام تصاواتاي 17 مليون باوند يستمن ابتماسال بوتا سلف سيرجيو روغليون بيونايتد تطميت كون تقني ناب توتنهام كتصمبر موساني فلات باريس سان جيرمانون ابلعل تيليس تقداس نصنحا كلبيا
تشيلسي نحلا ولدات ادواردو مندي قلطيفا زي سغاغرتو لمخنيات كلوب رينس نملققيو ابرس زغفلا غنزب كلت توسخت ابالات زالندناو كلب كم كيار كوهابا طلب تقرب سلازلا يختبل فوتبول انسايدر حبيرا السنغالاوي مع تشيلسي ولقاو سمع كم زغبرن رينس ون زقربلا استات 20 مليون باوند كم تقبلتوني زنغر باسيت الفرانك لامبارد ترلاين نوتو تحط كوين زركب تخلخلا كايوتا موري كم اكل زمسرح كزاور زخلت تصاوتاي مخانو تسبيتالو أمور داتا مبل عصر تتشعة مدرق تور دي فرانس تمالي 166.5 كيلومتر زرق قطاو لدرق السلاسيلوم أبالغان تسان ويب سورن كراغ أندرسن دماء بسلسة ساعة 36 دقيقة 33 كالي تنتعوات خوينوم بقزي بريموز روغليك بنتمي سام بنت أمناي من سياد تارج بوغاكار بعاقب ريتشارد كاراباز بغان تار ما موفي ستار مريحنتهم أحليفو ميهابون مبل عصر مدرق ولدر تور دي فرانس لومي بولك تكايد نايقزي ولدر كغط سليوم تقارد انت دماء 36.5 كيلومتر بوانو من المزام كالوسيوم ماركوس كبرات خاتلتنا نايلوم مدبي ابزي فتسم ابقت قالب استفلي مدب كسام نرخب سلام ووو.